السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم رح نشارك معكم وصفة الكانيلوني بالسبانخ وجبن الكوتاج، وصفة جد جد رائعة خفيفة لهذا فصل الصيف، سريعة جدا. بقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue avec moi dans une nouvelle vidéo. Aujourd'hui, je partage avec vous la recette de cannelloni aux épinards et au fromage cottage. Une recette hyper facile, très très bonne. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. راح نبدأ بالسبانخ. عندي هنا مقلات درت عليها جوج مغارف كبار من الزيت. Je vais commencer par blanchir mes épinards. Dans une poêle, j'ai mis 2 cuillères à soupe d'huile végétale. هنا راح نضيف 2 فصوصة من الثوم. Je vais ajouter 2 gousses d'ail. راح نقلي الثوم بعد الثواني. Je vais faire revenir l'ail quelques secondes. Ensuite, راح نضيف هنايا السبانخ اللي كنت بطبيعة الحال غسلتهم مسبقا وسقطرتهم جيدا من الماء. Ensuite, je vais ajouter les épinards lavés au préalable. Je vais bien remuer. راح نتبلهم بشويه تاع ملح وفلفل اسود فقط. Je vais les assaisonner avec du sel et du poivre. راح نجوز لتحضير صلصه الطماطم. في كاسرونه راح نقلي جوج فصوصه من الثوم مع شويه تاع الزيت. Maintenant, je vais passer à la réalisation de la sauce tomate. Je vais faire revenir 2 oignons avec un peu d'huile dans une casserole. Je vais ajouter environ 300 ml de coulis de tomate. Vous pouvez remplacer le coulis de tomate avec des tomates fraîches. هنا ضفت تقريبا 300 ml من الصلصه الجاهزه، صلصه الطماطم، ولا تقدروا تعوضوها بطماطيش الطريه. دوكا حنتبلها بشويه تاع ملح، فلفل اسود، الكمون، القزبر المطحون مع مغرف صغيره من السكر. جو في لا سيزوني افيك ان بو دو سيل، بوافر نوار، كومان، كوريوندر ان بودر اي دو سكر. نضفت شوية تاع المعدنوس. جي اجوتي اون بوتيت بوانيي دو بيرسيل، وحندير قيس كاس من الشاي تاع الماء ونغطي عليها ونخليها تتجمر. جي كوفير افيك ان فير دو تي دو اي جو في كوفير ما صوص اي لا ليسي ميجوتي. بالنسبه لي كانيلوني راح نطيبهم غير يعني واحد 20% غير يبداو يوليو طريين. راح نحيهم. هنا درتهم في الماء اللي سخون ودرت عليه شويه تاع الملح، وغير يبداو كما قلت لكم يبداو يوليو طريين راح نحيهم. جو في كوير مي كانيلوني اونفيرون 20% دون دو لو بويونت سالي. هنايا دوكا راح ندوزو الحشوه. هنايا وجدت المقادير اللي راح نحتاجها. هنا عندي جبن الكوتاج، هنايا السبانخ بعد ما طابو خليتهم حتى نشفو تماما من الماء، درتهم هنا في وعاء راح نضيف عليهم جبن الكوتاج. Récupérer les épinards après que l'eau s'est complètement évaporée. Dans un récipient, j'ai ajouté le fromage cottage, du fromage portion, du fromage Philadelphia crémeux, et je vais ajouter également du fromage râpé. Donc pour les fromages, alors vous pouvez utiliser ce que vous avez chez vous. Ensuite, je vais les assaisonner avec du sel, du poivre, un peu d'origan et je vais bien mélanger. هنايا كيما شفتوا ضفت هذاك الجبن الكوتاج، مثلثات الجبن، جبن المبشور والجبن الكريمي. يعني بالنسبه للاجبان تستعملوا اي جبن متوفر عندكم. وراني ضفت تاني شويه ملح، شويه فلفل اكحل، وشويه تاع الاعشاب. ديروا الاعشاب يعني اي اعشاب مناسبه عندكم. هنا راح نخلطهم جيدا. Je vais bien remuer ma farce. راح نعمر هاد ناخذ هذيك لا فارس ونديرها في جيب الحلواني. هاد العمليه راح تساعدني باش نعمر هذوك لي كانيلوني يعني بطريقه سريعه وسهله. دوكا هنا راح اول حاجه نبدا بها راح ندير في هاد لو بلا ولا في هاد
المول اللي يدخل للفرن نصف الكمية تاع صلصة الطماطم، راح نخليه على جانب. دوكا راح نبدأ نعمر في هذوك لي كانيلوني بهذيك الحشوة. Afin de me faciliter le remplissage des cannelloni, j'ai mis ma farce dans une poche à douille. Ensuite, j'ai mis la moitié de la sauce tomate dans un plat allant au four. Maintenant, je vais remplir toutes les pièces des cannelloni et je vais les déposer les unes à côté des autres. Entre-temps, j'ai préchauffé mon four à 180 degrés Celsius au 350 Fahrenheit. هنايا ما بيد راني نعمر في لي كالينولي، الفرن تاعي راني سخنته مسبقا عفوا على 180 درجة سلسيوس ولا 350 فهرنهايت. بعد ما كملت دوكا راح ندير هذيك الصلصة المتبقية من الفوق. Je vais maintenant couvrir les cannelloni avec le restant de la sauce. راح ندير رشه صغيره من الجبن المبشور. جو في بارسومي افيك ان بو دو فرماج رابي. وراح نرشهم هكذا شويه متاع الاعشاب. دوكا راح نغطي الصحن تاعي بالورق تاع الزبده ونزيد نغطيه بالورق الالومنيوم عفوا وندخله للفرن باش يطيب. ومن بعد كي راح يطيب راح نحيلو هذاك الورق ونخليه يتحمر لي شويه. جو في كوفرير ماتنون مون بلاطو افيك دو بابي كويسون افيك اون فاي دو بابي الومنيوم اي جو في لو ميتر ا كوير. هذا هو الطبق تاعي بعد ما طاب، جا روعة روعة يعني فريمون بزاف بزاف بنين وجا خفيف خاصة مع هاد السخانة يليقو هاد النوع من الأطباق اللي ما يشدوش الوقت ويجيو خفاف رافقتو بسلطة. نتمنى انه الوصفة تاع اليوم نالت اعجابكم ورايحين تجربوها ونقولكم الى الملتقى ان شاء الله مع فيديوهات ووصفات جديدة. سلام. À mon plat après la cuisson, un plat hyper bon, hyper facile, très léger et très bon. J'espère que la recette d'aujourd'hui vous a plu et que vous allez la reproduire chez vous. Je vous dis à la prochaine, inshallah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam.